کل ءَ چہ پیش من پنڈال چیر ءَ نندوکیں گرانمہذبیں مات، سنگینیں گہار، واجہیں برات، و تنگویں پسانی اے ہمت ءَ، اے جرات ءَ، اے بہادری ءَ را خراج تحسین پیش کناں کہ ما اے رمضان ءِ روچ ءَ، روزہ ءِ حالات ءَ، اے تربت ءِ شہید فدا احمد چوک ءِ سرا اے گہگیری ءِ مرکز ءَ نشتگ و گہگیری کنگ ءَ آں۔ اور من ہما بلوچانی تنگویں سر کہ پہ سرڈگار ءِ واسطہ وتی تنگویں جان اش ندر کتا اور ہمیشہ ءِ واسطہ نمیران بوتا، من آہانا سر سلام پیش کناں۔ اور مروچی ہما گہگیری ءِ سرا کہ پہ بلوچستان ءَ پہ قومی ننگ و ناموس و تشخص و بقا ءِ ہاترا گوں سامراجی طاقت ءَ، گوں استحصالی قوت ءَ، نہ بر آزماہاں، بر سر پیکاراں، گوں جوان مردی ءَ، گوں دلیری و نڈری ءَ مقابلہ کنگ ءَ آں، آہانی جرات و بہادری ءَ را خراج تحسین پیش کناں۔ یک جاگہے بالاچ گورگیج گوشیت کہ بیا منی جنگانی نصیب سوہین، کہ ہمدل و ہمستکی رواں باریں، شاہ کہ منی بیر گوں دشمناں گاریں، کمبرے گونچاں سرمئے باریں، تو بچا گونچانا وروکینان، و کلیانی بنداں تو بندینان، کہ کوپگاں سیاہماری جنن پادان، و سرزہاری جوشینتگین آپان، کہ سیدش پر ناکامی گران جنگان، اور من کسانان و ٹیبروں گونڈان، و مرمریں آسانی سرا ترندان، و کولاں چہ گرمیں تاپگا پنڈان، و کارمنا نیکور جنن چمان، کاڑانی میرکو وشگاں زپتین، من مزن بار و چوٹوا رندان، و چوٹہ و لوگ ریش و گلا لبان۔ من کمانے پہ لیڑوے زرتگ، 44 تیر پہ مادگیں گوکے، نشتگ و سوہان کناں تیران، گوں جگردی آپ وارتگیں سنگان، کہ کس کبرے پہ گاریا نیلی، کہ وتی یاری کے پتے بیران، و چون کہ لانگو دشمنے مردان، و چون کہ لانگو دشمنے مردان۔ سنگتاں، مروچی انچو کہ گپ جتا سنگتاں کہ گہگیری بلوچستان ءِ مروچی نہ، بلکہ 77 سال ءَ کہ گوں اے ریاست ءَ بلوچ پہ زورانسری آوار جنی ءَ چہ پد بلوچ مدام پہ وتی قومی ننگ و ناموس ءِ ہاترا مختلف شکل و قوتاں گوں سامراجی الگار ءِ دیما چو کوہیں کلات ءَ مک ایں۔ البتہ ہما کیڈر، ہما اکابرین، ہما لیڈر نام بٹ بوتا، بلے قصہ اور داستان ہما یکینے، او راہ کپ و رتگ و تنکے، او راہ بلوچ ءَ را گتر روگا ہے۔ تو مروچی ڈاکٹر ماہرنگ بلوچ و آئی ءِ سنگت و آئی ءِ جہد ءِ ہمراہ ہم ہمے راہ ءِ مسافر اور ہمینچو کہ دودا ءِ گوں بالاچ ءِ بیرگیری ءِ مثال ءَ تو مروچی ڈاکٹر ماہرنگ ہم چماہاں چہ یکے کہ ڈاکٹر ماہرنگ ءِ پسارا ہم ہمے قومی تشخص و بقا و ننگ و ناموس ءِ ہاترا شہید کنگ بو اور مروچی کہ پیشا مہلوک ءَ را ہمے گپ جتگ ءَ کہ پسانی بیرا گرگ ءِ واسطہ آہانی بچ قطار ءَ بندنت اور بیرگیری کناں، بلے مروچی اے دروشم ءَ را ڈاکٹر ماہرنگی شکل ءَ یا سمی دین جان ءِ شکل ءَ یا مئے بلوچستان ءِ ایدگہ مات و گہارانی شکل ءَ اور مروچی ہم بلوچستان ءِ مختلف دگ ءُ روڈانی سرا نندوکیں مات و گہارانی شکل ءَ پدر کرتا اور دنیا ءَ را پیش داشتا۔ وتی قوم ءِ راستیں کوپگ ءِ، راستیں بازو ءِ۔ سنگتاں، ظلم ءُ زوراکی ءِ کیسٹاں بندات کرتا اور آ ہمے سوچی کہ من پہ زورانسری جنگ ءَ، کشگ ءَ، پسگانی لاش ءِ دور دیگ ءَ، اے بلوچ قومی تشخص و بقا ءِ ہاترا بوؤکیں مزاحمت ءَ را گٹگیر کناں تو یقیناً آئی غلط فہمی ہے۔ دنیا ءَ را چہ ترا مستریں طاقتاں حقیقی جہدکارانی مقابلہ گوں وتی جبر ءَ، گوں وتی مال ءَ، گوں وتی زوراکی ءَ را کور نہ کتگ۔ مروچی دنیا ءِ توکا ہر تحریکے اتکگ و ہر تحریکے ءَ را وتی منزل گپتگ، ہر تحریکے وتی منزل ءِ نیمگ ءَ گامزن ءَ۔ تو ما مثال ءَ بزوراں کہ حق و باطل ءِ درمیان ءَ طاقت ءِ توازن برقرار نہ بیت۔ مروچی ریاست ءِ دیما، زوراک ءِ دیما، سامراجی قابض گیر قوت ءِ دستا تپنگ ءِ اور دومی نیمگا آ تیرگواری کنگا ءِ، آ کشگا ءِ، آ جنگا ءِ، آ لاش دور دیگا ءِ، بلے دومی نیمگا ہنچو کہ ای گونڈو، ای مات، ای گوہار، ای پیر و کماش، آئی ءِ دیما گوں یک دست کاغذیا نشتہ مقابلہ کنگا ءِ، تو یقیناً ای جوش، ای جذبہ، ای خلوص، ای چوپا ہلو حالو شکست دیگ نہ بی۔ کہ دنیا ءِ توکا کہ وقتی تئی و زوراور ءِ درمیانا کہ طاقت ءِ توازن برقرار بہ بی، گڑا تئی ایمان ءِ جذبہ ہم زانگ نہ بی۔ یقیناً قلیلیں تعداداں، مختصریں تعداداں جماعتاں گوں سامراجی الگاراں گوں زوراوراں مقابلہ کتگ اور وتی منزل گپتا۔ اگاں ما اسلامی تاریخ ءِ روآ بروئے، گڑا غزوہ بدر ءِ توکا 313 صحابہ گوں کافرانی، گوں منافقینانی، آہانی گونا، آہانی چیا 313، آ پل سواری گون نے، پل مسلح نے، پورا سہولت دستیاب نہ، ہزارانی لشکر گونا جنگ کرتا اور آہانا شکست داتا۔ اور مروچی ہما بدری میدان ءِ منظر کہ من بلوچستان ءَ مروچی کربلا ءِ یزیدی اور حسینی میدان ءِ منظر ہمدا پیش بوگا ءِ۔ مروچی فرعونی بنی اسرائیل ءِ فرعون ءَ را کہ وقتی آہرا را شک ات کہ بنی اسرائیل ءِ توکا نوجوان پیداک بی اور منی تخت ءَ را، منی جبر و استبداد ءَ را شکست دا، تو گڑا ای بنی اسرائیل ءِ چوک چہ ماتانی لاپا پیداک بوگ ءِ سلسلہ ءَ را کشت و شہید کتا۔ بلے یقیناً حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام آئی ءِ لوگا چہ پرورش بو، تو آرا ہمیشہ واسطہ دریائے نیل ءِ توکا غرق کنگ بو۔ تو مارا ای چیز ءِ واسطہ گھبرائینگی نہ ایں، بلے ما یک گپے پدر کناں کہ ای ریاست ہمے سمجھیت کہ من دنیائی قانون ءِ پاسداری ءَ کنگا آں یا وتی قانون ءِ پاسداری ءَ کنگا آں، گڑا آئین و تئی قانون ءِ پاسداری ءِ ثبوت ایشی کہ نشتگیں مردمانی سرا لٹ گواری بکا اور آہانا شہید بکا، بازگی قتلا شہید بکا، راہگیرا شہید بکا۔ اے تئی ظلم و زوراکی مرچی تاریخ رقم بوگا ایں۔ وقتی کہ بنگال ءِ توکا آخری شکست ءِ ٹائما تو ہمے سلسلہ را شروع کو، ہما قوم ءِ دانشوریں طبقانا، قوم ءِ زانتکارانا، قوم ءِ ڈاکٹرانا، قوم ءِ نودربرانا شہید کنگ بندات کو۔ تو مروچی ہمے پریکٹیکل 77 سال بلوچستان ءَ را پریکٹس بوگا ایں۔ تو اے درگتا، اے ڈیوریشنا بلوچ قوم ءَ را چی کنگی ایں؟ مارا قصہ باز بوتا، گپ باز بوتا اور گپانی سرا عمل کنگ لوٹی اور مارا یک قومی دروشمی آرا دیما آہگ لوٹی اور قومی طریقہ آرا وتی ہر چیز سرا آواز چست کنگ لوٹی۔ مروچی تئی ہر قسم آرا نسل کشی بوگا ایں۔ مروچی تئی بلوچ ءِ نسل کشی بوگا ہے، تئی نوجوان نسل کشی بوگا ہے، تئی مزدور نسل کشی بوگا ہے، تئی ہر تک و پہناتا چا داشتگی سامراجی طاقتا یک فارمولہ بنائینتا، خدا بزن 100 سال ہے گی، 150 سال ہے گی، اب باقاعدہ اشی سرا عمل درآمد کرگا ہے اور آ باقاعدہ پلان ذریعہ پیداگ ہے اور مارا ہم وتی مربوط حکمت عملی دیما کو، دیما جنزگی ہے اور گپا ٹائم نہ زوراں، ببخشت من باز وقت دو شمے اور دیما بچار کے چون بی، دروہی ترا کے گون بی، تو کے پا گبر ری بیت بہا، تو تنکا سلام کئی جون بی، تو تنکا سلام کئی جون بی۔ منت وار۔